هلو السلام عليڪم ادا پيارا سنڌ واسيو جيئن شاهه صاحب فرمايو آ ته واڪا ڪرڻ مون وس ٻڌڻ ڪم ٻروچ جو اڄ جڏهن اسان ٽي وي کولي سي ته ٽي وي ۾ اڇڙي ٿر وارن جون اهنج ٻڌا جن ۾ انهن ويچارن دانهيو ته اسان سان وڏو ظلم آ، اسان سان جيڪي هن عرب واٺا، عربن جا واٺا جيڪي هن مڱريا ۽ جيڪي هن راڄڙ، اهي جيڪي هن اسان سان ظلم ڪري عربن جي گاڏين تي اچي اسان جي ٻار ماڻهن کي اغوا ڪري ٿا وڃن، دڪانن تي ڦريون ٿا ڪن ۽ اسان کي جيڪو آ سو ڏاڍو ذليل ڪن ٿا ۽ عرب جيڪي هتي اچن ٿا گاڏيون ڪاهي اسان جون عزتون محفوظ ناهن اسان جيڪو آ سو هتي ٿر ۾ به محفوظ ناهيون جتي اسان جي امن جي ڌرتي هوندي هئي مور هوندا ها پکي هوندا ها ۽ ڀٽائي جي ڀونء جا جيڪي هن سي چنگ وڄندا ها تنبورا وڄندا ها اتي اڄ جيڪي هن سي عرب لهي پيا آهن ۽ اسان جا جيڪي آهن سي حڪمران انهن جي دلالي ڪري رهيا آهن ۽ انهن کي ڇوٽ ڏئي ۽ ته ڀئي جيڪو آهي سو هي جيئن وڻين تيئن ڪن. ڇا اسان غلام آهيون؟ ڇا اسان جيڪو آهي سو اسان کي پنهنجو ڪو حق ناهي؟ پنهنجي ئي ڌرتيء تي اسان جيڪو آ مسڪين هميشه مسڪين انهن جي حالت ته ڏسو ماڻهن جي حالت ته ڏسو انهن کي نه نلڪو آ نه پاڻي آ جهوپڙي ويچارن جي ٺهيل آهي ڪکائين ۽ ان ۾ به جيڪو آ اچي جيڪو آ هي ته ڇا جيڪو آ سنڌ سرڪار ڀنگ پي ويٺي آ پر ظاهر آ انهن کي ته اتي عزتون ٿيون ملن انهن جا اتي دبئين ۾ جاڏي تاڏي بزنس آهن اهي جيڪي آهن انهن کي ڇا ڪيئن چوندا اهي اتي وڃن ٿا عزتون لهڻن ٿا تنهن جي ڪري جيڪو آهي سو هنن ڪيڙن مڪوڙن کي مارڻ يا مارائڻ يا انهن تي قبضو ڪرائڻ ڪو مسئلو ڪونهي ۽ ٻڌڻ ۾ آيو آهي اهي دانهن ٿا ته اهي جيڪي آهن راڄڙ ۽ مڱريا جيڪي آهن پاڳارن جا مريد آهن ۽ اهي پاڳارن جا واٺا آهن. عرب به جيڪو آهي مختلف دلالن جي ذريعي ايندا آهن. ڪڏهن جيڪو آهي پيپلن جي ذريعي ته ڪڏهن پاڳارن جي ذريعي پوء هر هڪ جي جيڪو آهي پنهنجي سنڌ ۾ هڪڙي ڪيٽي قائم ٿيل اهي اهي جيڪي آهن سي اچي پنهنجي جيڪو آ اتي اجاره داري ڪرائن ٿا. آخر سنڌ جو ڇا ٿيندو، سنڌين جو ڇا ٿيندو، سنڌين کي ڪير هي جيڪو آ سو ماڻهو وڃي چنڊ تي پهتا آهن جن کي اسان پي آء اي جا جهاز ڏناسي يو اي وارن کي ٻه جهاز اڌارا ڏناسون اڄ اهي جيڪي آهن سي ڪوششون ڪري رهيا آهن ته اسان وڃون ٿا ٻاهر مٿي ۽ اهي جيڪي آهن خلا ۾ سفر جي لاء ڪوششون ڪري رهيا آهن ۽ اسان جا ماڻهو اهي ئي اٺ جي پٺيان گڏهه تي چڙهي ويچارڙا ڪم ڪاريون ڪن اتي به انهن کي نٿو سهيو وڃي ۽ انهن کي غريب تر ڪيو ويو آهي جڏهن ته ٿر جيڪو آهي هڪڙو رچ جيڪو آهي زرعي ۽ معدنياتي انهن سان ڀريو پيو آهي پر اسان جي ماڻهن کي جيڪو آهي سو ٿر جي ڪوئلي جو به فائدو ڪونهي ٿر جي بجليء جو به فائدو ڪونهي ڪو انهن کي هاڻي اڃا تائين جيڪو آهي ٻوڏ ستايلن کي ڪجهه نه مليو آهي ٻوڏ ستايل ويچارا اهي رڙي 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 هاڻي جيڪو آهي سو سيء ۾ وڃي ڪنهن ڪنڊ ۾ ڪاٿئين ڪي ڪاٿئين پاڻي جيڪو آهي سڄي سنڌ ۾ بيٺو آهي ۽ جيڪو آهي سو هي حڪومت وارا جيڪو آهي سو چون ٿا 99 ارب اسان ڏئي چڪا آهيون ته ڇا ٿيندو؟ اسڪول تباهه آهن هاڻي ٽرانسپيرنسي انٽرنيشنل جي جيڪو آهي سا رپورٽ آهي ته سنڌ جيڪا آهي سنڌ جو تعليمي ادارو پوليس کان به وڌ ۾ وڌ جيڪو آهي ڪرپٽ آهي ۽ پهرين نمبر تي آهي ۽ ٻئي نمبر تي پوليس آهي شاباس شاباس جيئي ڀٽو جيئي ڀٽو جيئي ڀٽو جيئي ڀٽو جيئي ڀٽو.